بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد۔ کریم بادشاہ، اے ذکر پاک قبول فرما۔ کریم بادشاہ، مولا دے پہلے مداح خوان توں گھن کے آخری مداح خوان تک سب دی حاضری قبول فرما۔ کریم بادشاہ، جتنی وی انہیں دل دے نیک حاجات ہن، حاجات پورے فرما۔ میرا مالک، میرا خالق، بھائی ناصر عباس، بھائی امن عباس اور دیگر جتنی وی عباسی برادران نے خرچ اخراجات کیتے، مالک اپݨی بارگاہ اچ قبول فرما۔ رزق حلال مزید وسعت عطا فرما۔ ہک آمین رل کے آکھسو۔ میرے نہایت ہی میرے واجب الاحترام انگلینڈ دی سرزمین تے قبلہ سید حسن رضا شاہ صاحب نے دعا دی اپیل کیتی ہے۔ مالک ایں جشن دے صدقے انہاں دی جو مشکل ہے، مالک مشکل آسان فرما۔ جیڑھے مقصد واسطے او ڳئے ودن، مالک مقصد پورے فرما۔ بھابھی ہونیں دی مالک زندگی دراز فرما۔ آمین رل کے آکھسو۔ کریم بادشاہ، رحیم بادشاہ، سرکار قائم دے ظہور تعجیل فرما۔ گناہگار اکھیں زیارت دے قابل بݨا۔ سارے دعاواں دی قبولیت واسطے بلند صلوات۔ اجازت دینا بھائی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت، باوازی بلند صلوات۔ اپݨے اپݨے ٹورے دی قبولیت واسطے بھی بلند صلوات۔ چند منٹ دی حاضری، جناب ہونیں دا مزاج اگر ہووے تاں بابا جی، جتنا جتنا آل محمد دا مقام تہاݙے ذہن وچ بلند ہے، اتنی بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ قسم خدا کی، خدا کو پکار لائے ہیں۔ چار سطراں پڑھ کے نادر عباس بھائی، میں ذکر پاک شروع کرݨ چاہنداں۔ تساں ݙیکھو، میݙو پھل سٹیسی کھڑا ساݙا بھرا، جشن پاک شروع تھی ڳئے، میݙے بعد ماشاءاللہ ڈھیر سارے ذاکر موجود ہن اور میݙے وݙے بھرا موجود ہن، قبلہ غضنفر رفیق لوہار صاحب جھنگ دی سرزمین تے، اور ساݙے بھرا موجود ہن وکیل عباس ربانی۔ میں انہاں دے درمیان، تہاݙے درمیان زیادہ حائل نہیں تھیوݨ چاہندا۔ چار سطراں پڑھ کے قصیدہ پڑھݨا چاہندا، اجازت ہے نا بابا جی؟ آہدا پیاں، قسم خدا کی، خدا کو پکار لائے ہیں، عقیدتوں کی مقدس بہار لائے ہیں۔ عقیدتوں کی، جوانو ݙکھائے میݙو، جوانو ݙکھائے میݙو، عقیدتوں کی مقدس بہار لائے ہیں، عقیدتوں کی مقدس بہار لائے ہیں۔ عظیم لوگ ہیں اس شہر میں علی والے، عظیم لوگ ہیں اس شہر میں علی والے، ارے وہاں کا جشن یہاں اتار لائے۔ اوئے ہوئے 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 ہوئے، سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں بابا نہیں، ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ کرݨا ہے تیݙا دیدار، ذرا سامݨے تاں آ۔ میں ہک منٹ وی فاضل پور دا ضائع نہیں کیتا بابا جی۔ کرݨا ہے تیݙا دیدار، ذرا سامݨے تاں آ۔ آہدا کھڑا ہے زوار، ذرا سامݨے تاں آ۔ کون؟ آہدا کھڑا ہے زوار، ذرا سامݨے تاں آ۔ ہر ماتمی نمازی دا شوق عروج ہے۔ اے مرد پردہ دار، ذرا سامݨے تاں۔ سلامت رہو بابا جی، سلامت رہو۔ بسم اللہ پڑھاں۔ قصیدہ پہلے پہلے جناب قائم علیہ السلام دا، اوندے بعد جو نصیب ہوسی، نصیب دے نال چلی ویسوں۔ پڑھیے قصیدہ بابا جی۔ جتنا جتنا آل محمد دا مقام ہے، اتنی بلند صلوات پڑھو۔ خدا، استقبال چنڳا کیتے وے، انشاءاللہ قصیدہ لطف اندوز ہے۔ خدا خدا اور خدائی، توجہ، خدا اور خدائی میں ہر ایک نبی کے بھرم کو بجانے قائم آ گئے ہیں۔ خدا اور خدائی میں ہر ایک نبی کے بھرم کو بچانے قائم آ گئے ہیں۔ خدا نے کیا ہے کسی سے جو وعدہ، وہ ہر ایک نبھانے قائم آ گئے ہیں۔ قائم آ گئے ہیں، قائم آ گئے ہیں، قائم آ گئے ہیں۔ کائنات دی قیمت دا شعر مرتضیٰ انصاری تہاݙی جھولیاں پاوݨ چاہندے، بغیر کہیں وقت ضائع کیتے بھئی ݙساوݨ چاہندا بھئی کون قائم، کون امام زمانہ، کتنی شان دا مالک امام زمانہ۔ کہیں پر خفی ہے، کہیں پہ جلی ہے، کہیں پہ محمد، کہیں پہ علی ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایویں نہ بابا نہیں، بابا بھائی۔ کہیں پہ محمد، کہیں پہ علی ہے، دکھائی نہ دے جو، دکھائی نہ دے جو، وہی تو خدا ہے، خدا کو دکھانے قائم آ گئے ہیں۔ 10 بجے گزارش ہے، اے مصرع جیویں سݨے وے نا، میں محسوس نہیں کیتا۔ ہݨ مصرع تہاݙے واسطے، اگر تساں نہ سݨیا تے میں امام زمانہ کوں شکایت کریساں۔ 1 منٹ دی خاموشی، 1 منٹ دی صرف، زیادہ نہ۔ ماتمی دنیا توں چلا ڳیا، تعویذ قبر بند ہو ڳیا، مبشر تے بشیر ماتمی دی قبر اچ آئے۔ اوئے فاضل پور آلیو، منکر نکیر منکر دی قبر اچ آوݨے، مومن دی قبر اچ مبشر تے بشیر۔ اچھا بھئی، تاثر کیا ہے بھئی؟ ہݨ ݙکھائے میرو۔ ماتمی آرام پیا کریندے، فرشتے زیارت پئے کریندے۔ ماتمی سکون اچ بالکل، فرشتے زیارت پئے کریندن۔ ہک فرشتہ، ہک فرشتہ ݙوجھے فرشتے دا ہتھ نپ کے کیڑھی ڳل پیا کریندا بھئی؟ خدا ڄاݨے کتنا وفادار ہے یہ، اسے نہ جگانا عزادار ہے یہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ صلوات پڑھو بلند آواز نال۔ میݙا مولا آیا جڳ تے جشن منا لئیے، میݙا مولا آیا جڳ تے جشن منا لئیے۔ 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 سوزے دی آواز ٹھیک کوئی نہیں۔ جے اگر کسی ساؤنڈ ماسٹر ودا ہووے تے سوزے دی آواز ٹھیک کرے۔ مولا آیا جڳ تے جشن منا لئیے۔ او میݙا مولا آیا جڳ تے جشن منا۔ بھئی جشن مناؤں نا بابا۔ یار سارے راضی، جشن مناؤں۔ مجلساں پڑھیندیاں ہن، جشن منیندن۔ اڄ دے جشن دے وچ ذاکر مرتضیٰ انصاری ݙساوݨ چاہندا ہے بھئی، تہاݙی موجودگی دے وچ ہک ہور وی ہستی ہے جیڑھی موجود ہے۔ او ہستی کیڑھی ہے؟ پوری توجہ۔ مولا آیا جڳ تے جشن منا لئیے۔ دل نوں دل نوں، دل نوں سرور آسی۔ یار، کوئی سمجھ آندی پئی ہے ڳالھ کہ نا؟ یا پشتو پڑھاں میں؟ سرائیکی سمجھ آندی پئی نا بابا؟ دل نوں دل نوں سرور آسی، دل نوں سرور آسی، اڄ دے جشن دے نبی پاک ضرور آسی، اڄ دے جشن دے وچ نبی پاک ضرور۔ سلامت رہو بابا جی، سلامت رہو۔ اڄ دے جشن دے وچ نبی پاک ضرور آسی۔ مومن ٹھر ڳئے نے۔ اوئے ہوئے ہوئے۔ مومن، بھائی غضنفر سمجھ ڳیا میں پڑھݨ کیا چاہنا۔ مومن، مومن ٹھر ڳئے نے، مومن ٹھر ڳئے نے، منکر موذی دے اڄ ٻچڑے مر ڳئے نے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ سلامت رہو بابا جی، سلامت رہو بابا جی، بابا جی، سلامت رہو، مالک تہاکوں وسدا رکھے۔ منکر موذی دے اڄ ٻچڑے مر ڳئے نے۔ منکر موذی دے اڄ ٻچڑے مر ڳئے نے۔ منکر موذی دے اڄ ٻچڑے مر ڳئے۔ عید حق دی ضمانت ہے، عید حق دی، عید عید حق دی ضمانت ہے، عید حق دی ضمانت ہے، جیڑھا عید دا منکر اوندے ڄمݨ تے لعنت ہے، جیڑھا عید دا منکر، اوئے ہوئے ہوئے ہوئے۔ ڄمݨ تے لعنت ہے۔ جیڑھا عید دا منکر ہے، اوندے ڄمݨ تے لعنت ہے۔ ہر بندے دی حسرت، اگر ساؤنڈ والا کدی ودے تے میݙی اپیل ہے، جلدی آوے، نہ تے اساں ہی صحیح ٻہندے آئے، کیونکہ اے ذرا پچھلے سوزے دا ساؤنڈ ٹھیک ہے نہیں۔ قصیدہ آخری ہے، میکوں پتہ لڳ ڳئے، قصیدہ آخری ہے۔ اڳلے مائیک تے آ ونڄو بابا سارے تساں، قصیدہ آخری ہے بھئی، ݙساں چاہنداں بھئی، ہر مومن دی حسرت، ہر مومن دی خواہش، ہر مومن دی حسرت، کیڑھی حسرت ہے بھئی؟ ہو ہݨ جلدی آ مولا۔ او فاضل پور والے آکھو آمین۔ ہݨ جلدی آ مولا، ہݨ جلدی آ مولا، اکھیاں تھک ڳئیاں، دیدار کرا مولا۔ اکھیاں تھک پئین، دیدار کرا مولا۔ اکھیاں تھک پئین، دیدار کر۔ اکھیاں تھک پئین، میں سمجھ ڳیاں بابا جی ثقلین شاہ جی، پر محسوس نہیں کرݨا۔ آخری شعر سمجھنا بھئی، اکھیاں تھک ڳئیاں ہن، دیدار کرا مولا۔ جیڑھے ویلے سرکار قائم ہوسن تے ہوسی کیا؟ نہ ݙکھ نہ غم ہوسی۔ غضنفر بھائی توں گھن کے آخری بندے تک میں داد دا طلبگار ہاں، میں تہاݙے کول وی داد گھنساں۔ نہ ݙکھ نہ غم ہوسی، ہوسی کیا؟ نہ ݙکھ نہ غم ہوسی، مہدی کوں آوݨ ݙیو، ہر گھر تے علم ہوسی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ آخری شعر، میں اڄݨ ہیں قصیدے دا آخری شعر بچائی کھڑا ہاں میں، کیونکہ میں ݙساوݨ چاہنداں بھئی، آخری شعر کائنات دی قیمت دا شعر۔ اے جشن، سبحان اللہ بھئی، سبحان اللہ بھئی۔ اپیل ہے، ڄام پور تک دعا ویندا کریساں۔ اگر اے شعر سمجھ آ ڳئی ہے تے ڄام پور تک دعا کریساں۔ اے جشن نرالا ہے بھائی جان، اے جشن نرالا، اے جشن نرالا ہے، جیڑھا انکار کرے اوندے منہ تے مکالا ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ رل کے جشن منا سخی دی اڄ سالگرہ ہے۔ رل کے جشن منا سخی دی اڄ سالگرہ ہے۔ رل کے جشن منا سخی دی اڄ سالگرہ۔ او رل کے جشن منا سخی دی اڄ سالگرہ۔ اے رل کے جشن منا سخی دی اڄ سالگرہ ہے۔ ستیاں ہویاں نوں جگا سخی دی اڄ سالگرہ ہے۔ ستیاں ہویاں نوں جگا سخی دی اڄ سالگرہ ہے۔ کھوا سخی دی اڄ سالگرہ ہے۔ انہاں نوں کجھ وی کھوا سخی دی اڄ سالگرہ ہے۔ اے ہی رل کے جشن منا سخی دی اڄ سالگرہ ہے۔ او رل کے جشن منا سخی دی اڄ سالگرہ ہے۔ ݙساوݨ چاہنداں بھئی، آخری شعر کائنات دی قیمت شعر، رل کے جشن منا سخی دی اڄ سالگرہ ہے۔ او تیوں موالیاں نے مستاں حلالیاں نے، تیوں مستاں حلالیاں نے ݙتا ماحول سجا، سخی دی اڄ سالگرہ ہے، ݙتا ماحول سجا۔ سخی دی اڄ جشن، جشن سخی دی خوشبو مہک رہی ہے ہر سو، مہدی کوں ونڄ آکھو کیا؟ Happy birth day to you. بݨ کے ملنگ توں وی، مستاں دے سنگ توں وی، بݨ کے ملنگ توں وی، مستاں دے سنگ توں وی، اٹھ کے نعرہ لا سخی دی سالگرہ ہے، اٹھ کے نعرہ لا۔